بلوچ راج عندن کی نمی خبر ہے کہ بلوچ نسل کشی نہ خلاف بلوچ ایک جیتی کمیٹی نہ تحریک نہ اینو بیستو دومی دے اور شال اٹی نانا احتجاجی درنا نہ چارمی دے شال نہ مخلوق اور سریاب نہ مخلوق دا احتجاجی درنا ٹی باز جواننگا طریقہ ٹی آوار مسنو نما کمک اور نما آوار مننگ نما عزت تننگ نما شرف تخنگ بلوچ مزحمت نہ تیٹی تینٹ اسے تاریخ اس جوڑ کرین ہے ولی اندن کی نمچارے کہ دا گورنمنٹ نہ تیٹی ننے انصاف ملتنے اور دا مذاکرات نہ پینٹی کس ننے یا بتنے گڑا دا نن دا بیگوائیں گا بندختا قول تو آوار او شہید بالاش نہ خاندان تو آوار نن مونی تینا سفر کرون اور اسلام آباد اینون پگا صوبہ دہ بجگا سریاب مل در ننا جاگا غن ننا سے ریلی سے ندروشو مٹینون اور دا کل بندخت رخصت کرون اندن کی نم دا چار دینا اتنا وقتے تننگورے اتنا ٹائمے تننگورے چنا بلہ پیرنگا اندن نم ببو اور تنا بلوچ راجے ہمت اٹی جوزا اٹی رخصت کبو اور اندا تحریک تو داڑم پدم اوار مبو اراڑ کے ارے رے بلوچ نسل کشی نہ خلاف آواز اربو اور بلوچ مزمت اٹی تنا کردے ادا کبو منتوار.